طويلة اللعب ما فيها شيء، مرزوق العتيبي بيحاول يعدي وفي المرمى، في المرمى، والهدف الخامس، الهدف الخامس. مرزوق العتيبي بيحصل كرة وبيعدي. توقع مدافعي الاتحاد ان هناك في تسلل، ولكن كان حكم المباراة يشير باستمرارية اللعب، وايضا الحكم المساعد الاول ما كان رافع الراية. وهذا مرزوق العتيبي عدى من حسين الصادق ولعبها داخل الشباك، والهدف الخامس. اذا الهدف الخامس عن طريق اللاعب مرزوق العتيبي، وخمسة اهداف للشباب مقابل 3 اهداف للاتحاد. حقيقة شوف هذه الكرة الملعوبة بشكل سليم، وهذا فيه مرزوق العتيبي اللي عدى من حسين الصادق، حاول باسم اليامي، فهد السبيعي.